ڪراچيء جي باڊي بلڊنگ چيمپيئن شپ ۾ سکر جي جوانن ميدان ماري ورتو آهي. ڪراچيء ۾ منعقد ٿيندڙ Pakistan Rangers Sindh open body building championship ۾ Sukkur جي باڊي بلڊرز شاندار ڪاميابي حاصل ڪري ورتي آهي. ان ڏس ۾ مليل ڄاڻ موجب سکر جي گيٽس جيپ جيم سان تعلق رکندڙ body builders Mukhtiar Awan mister Pakistan athletes ۽ open championship title پنهنجي نالي ڪري ورتو، جڏهن ته جونيئر سنڌ جو ٽائيٽل سمي مغل کٽي ورتو آهي. ان طرح فزڪس ۾ منير اعواڻ ٻي پوزيشن حاصل ڪري سکر شهر جو نالو روشن ڪيو آهي. اهڙا اعزاز حاصل ڪندڙ باڊي بلڊرز جي مان ۾ سکر ۾ پروقار تقريب جو پڻ انعقاد ڪيو ويو آهي، جنهن ۾ مهمان خاص طور C E O Gates Jeep gym Adeel Shaikh شرڪت ڪئي، جنهن ڪاميابي حاصل ڪندڙ باڊي بلڊرز کي مبارڪباد پيش ڪئي ۽ خوشي جي موقعي تي ڪيڪ پڻ ڪاٽيو.